کرونا وائرس نا خوف پورا دنیا تون اوار آخرکار ننے اسکان ہم سر مس، تو پوسکنو شاعری سے۔ یا اللہ ہراتم ہنوئے کرونا، ننا وس ٹی if تینٹ کہوئے کرونا۔ تولوکے اراٹی ارے چنا پریشان، او پیشن زرس کار تو لمہ باوہ پریشان۔ اسکول آتے ہرادے ملوئے کرونا، یا اللہ ہراتم ہنوئے کرونا۔ ہر بندغ کوشش کیک باوہ بامسے ڈکیک، اسٹ اس زرس جکا کل آتے اول ہرفک۔ خلیرہ دن مف ننے ہلوئے کرونا، یا اللہ ہراتم ہنوئے کرونا۔ طالب آک چھٹی او مدرسہ ہم بندے، نا دو آن او وائرس بیت اللہ ہم بندے۔ نے مولا ضرور دے اس خلوئے کرونا، یا اللہ ہراتم ہنوئے کرونا۔ احتیاط کبو نم تینے داڑان بچفبو، موسم نا بیماری سے ہوش it they تے گدریفبو۔ ساحل اٹ وخت چڑہ دوتے ننا سلفوئے کرونا، یا اللہ ہراتم ہنوئے کرونا، یا اللہ ہراتم ہنوئے کرونا، ننا وس ٹی if تینٹ کہوئے کرونا۔